أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. أما بعد، أيها الناس، إن الدنيا دار لمن لا دار له، ولها يجمع من لا عقل له. إنما هي دار فناء وغرور، ودار مصائب تنسي كل سرور. عزيزها ذليل، وكثيرها قليل، حيها يموت وخيرها يفوت، ولا يركن إليها إلا أحمق أعمى البصيرة. والدار الآخرة هي المرجع والمآب، وتقوى الله خير زاد وأكثر ثواب. واتركوا الغفلة فما بعد الحياة إلا الممات، وما بعد الوجدان إلا الفوات، وما بعد القصور إلا سكنى القبور. إن أحسنتم أحسنتم لأنفسكم، وإن أسأتم فلها، وهو الحي لا إله إلا هو، فادعوه مخلصين له الدين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. عباد الله، إن الفرح بالدنيا هو الغرور، بل الفرح بالآخرة هو السرور. وتعمير الدار الباقية أولى من تعمير الدار الفانية. وبادروا بالأعمال الصالحات فما عند الله خير وأبقى، ولهو الدنيا أشر وأشقى. وطوبى لمن شغله عيبه عن عيوب الناس، وبكى على ذنبه وطرد عنه الوسواس. من عمل صالحا فلنفسه، ومن أساء فعليها، وما ربك بظلام للعبيد. اللهم انصر دينك وأهلك عدوك. اللهم انصر دينك وأهلك عدوك. اللهم انصر دينك وأهلك عدوك. اللهم اجعل بلادنا من خير البلاد، واجعلها آمنة مطمئنة إلى يوم التناد. اللهم اردد عنا زيغ أهل الزيغ وفساد أهل الفساد. اللهم أصلح من كان في صلاحه صلاح المسلمين، وأهلك من كان في هلاكه راحة المؤمنين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. يغفر الله لي ولكم. آمين. على سيدنا محمد. سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك آله حق قدره ومقداره. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. Tedduɓe ndaarooɓe Ayaw Piindi TV, caggal calminaali e njettoor, ko ñaagaade duwaaw, ko noon ne kadi neldude duwaaw. Ko wiide on tan, en ngarii e koolol ngol hitaande 2026, Daaka Madina Gunaas. Eɗen nganndi Daaka o ko ñalawma janngo o, woni ñalawma aset janngo o, inchallahu, so ko Allahu Laamɗo jaɓi. Kono en Daaka o jogori jooɗaade, yaadude heen e gardagol hono ceerno meɗen, khalifa meɗen, ceerno Alhaji Ahmadou Tidiane Ba, khalifa tedduɗo mo Madina Gunaas. Mo noon, kirnol ngol mbiɗen jogori wonde ko janngo subaka, taw noon wonata ko e dow gardagol khalifa o. Oɗo sahaa jooni mo kalten, en mbaawi wiide ko jooni juulal juma juulaa ɗo e wuro teddungo ngo Madina Gunaas. Ko mbefeengu yimɓe noon ngoni ko teskaa, yimɓe heewɓe ummiiɓe e banngeeji ceertuɗi ngam arde hawrude e nden ɗo lulnde alliyankore nde ngannduɗaa kay ko waɗooɓe ɗo e nder wuro teddungo ngo ngannduɗaa kay ko Madina Gunaas. Hakkunde muɗum e nokku ceniiɗo o woni nokku mo Daaka o waɗata, eɗen nganndi ko kilomeetruuji 10. Piindi TV arii no waɗde no aadori waɗde e hitaande kala, soko e yaadude e mooɗon ko yowiti e alhaali Daaka o koolol hitaande 2026. Kala ko ngannduɗaa ine jogori kewde toon to Daaka to, so Allahu Laamɗo jaɓi, ma Piindi TV hollir on ɗum no haanirta ni. Djiby Dieng yaadude équipe timmuɗo mo Piindi TV ɗo e Madina Gunaas.